السلام علیکم guys, good morning and welcome to my new vlog. امید کنوں شما درا جوڑ وش سلامت ہیں، ما بھی جوڑ وش سلامت ہاں۔ فی الحال من سمین ناشتہ کنے ہیں اور منی ایک اسٹوڈنٹ ہے، آئی پما مطلب ٹیکی رہتا تھا بیر، بیر منی فیورٹ ہیں۔ اور میں اسٹوڈنٹ ہے، محنت وار آتی۔ کباڑی یے، چیزے، دروازگے، جالے، انچیں کاراں۔ ظاہر ہے، مو لاپ کشی با۔ نوں زر کو جنیناں نا، مردیناں نہیں ہے۔ ہاں۔ خبر ہے؟ ہاں۔ ہمیشہ یکاں بٹاں کری اڑانگا۔ زاگ انگتا انچکو گزارا بھی۔ کہ جالے دور ہاں، اے پیتی شر کنا۔ ہاں۔ مردیناں نہ وڑنے۔ یک جنینے کرا ما شتو لفظ آئے مردشی جال زورو ما جنینا جنگا آرت۔ ارے ترا قرآن بجو من گوشتا شما سنگت شما را وڑنی۔ تا چوری ہمیشی۔ 3500 والا جال ہا نا سری آئے ہیں۔ ہاں۔ آ لفظ ہمیشہ شوق ہے مرچی۔ ہاں۔ اے مردا وتی کارا یلدا۔ تبیا جال ءَ بچار شینک کے زوریں سکری پکا را۔ ہاں۔ کہ گار کوانگو گو جال اڑا مانگو سرا قلم درا من گوشتا شما شر مردم۔ آدگہ ماسی منت کنا مردانا نہ دین ترا مرد منت تا چوش کن۔ گڑا مرد وا عزت سکا زیادہ بوتو۔ من گڑا ترا بے با کلام در تمانی روزگار۔ من گل کرتا کہ ہاں، بس۔ فی الحال ما اتکگاں سنٹرل لائبریری ءَ۔ مرچی اتوں، انچو کہ لائبریری تو پترتوں پورا وش چیا پنکھا چالو کرتگاں سی ءَ۔ چونا ما اتوں کدی کدی پنکھا چالو کن سی ءَ، جلدی جلدی بند کن باہر ایں۔ بلے مردم زان کہ گرم آ ہاں سی ءَ۔ نوں پنکھا ءِ گوات مردم چو مزہ دے۔ سمی مارو کپے۔ کپے۔ سارا کپ چوتی۔ انگو بچا منا۔ آخی، چی کنگا بوتے تو؟ ہنگا اوشا آکانی تا گوازی کنگا بوتوں۔ ادا بچا۔ ادا سنگت بچا چونے۔ تئی نام کے؟ مہتل۔ مہتل بچا دا۔ تو مہتل۔ شما ترا چون کرتے دا بچا آکاں خی۔ چونے۔ کار مدار گوشی، من اشتگوں من کار مدار۔ کار مدار تو نشتگے۔ بازی نکنے گو۔ چون کرتا، چون کرتا، بنگالی چیشتا؟ بنگالی افزان ات سامان گت روڈ سرا اوشتا تشی ٹیکسی ءَ گری رہی، اجمان ءَ۔ اچھا۔ نو اجمان ءَ آئی زبان نہ ہے۔ ہاں۔ ٹیکسی والا گوشی، "کدھر جائے گا بھائی؟" ہاں۔ شی، "آسمان میں۔" شی، "تمہارا ساتھ کیا ہے؟" شی، "دنیا۔" دنیا، دنیا را گوشی۔ اچھا، دنیا گونے اجمان رہی۔ ہاں، ہاں۔ یعنی یہ گوشی دنیا منا گونے ما آسمان رہی۔ ہاں، یعنی منا نا دنیا گون نہیں۔ ہاں۔ ما آسمان آ رہی۔ ہاں۔ شی، "آسمان میں کیا کرے گا؟" ہاں۔ شی، "ہمارا گھر ہے۔" ہاں۔ شی، "اچھا۔" یعنی اجمان میں ہمارا گھر ہے۔ ہاں، یہ کیا ہے؟ ہاں۔ شی، "یہ دنیا ہے۔" ہاں۔ شی، "اڑے بے غیرت، ہاں۔ تم ایسا کرو، ہوائی جہاز پکڑو۔ آسمان بھی لے جائے گا تمہارا گھر میں۔ ہمارا بابا ٹیکسی نہیں، جاؤ، دفع ہو جاؤ۔"